Salam alaikum. Rendez-vous, Inch'Allah, révision de module de structure algébrique. Rambdou les groupes monogènes. Rambdou la définition du groupe monogène. Alors, un groupe monogène, soit j'ai un groupe. On dit que ce groupe est monogène si il existe un X tel que quel que soit Y de G. Il existe un entier K tel que Y est égal à X à la puissance K. Et on note G est égal à crochet de X. On dit que G est engendré par X, c'est-à-dire engendré, c'est-à-dire X, et c'est un générateur de G. Et ici, une condition, si l'ordre de G est fini, l'ordre de G est fini, يعني G a des éléments اللي هما finis. Alors, si l'ordre de G est fini, alors G est cyclique. Voilà. Un exemple. Par exemple, ناخذ Z menu loi d'additivité. Alors, had Z plus est monogène. علاش نطبقوا la définition. Quel que soit ou bien il existe واحد X appartenant à Z, quel que soit Y appartenant à Z, il existe K appartenant à N entier tel que Y est égal à X à la puissance K. Et هذا X à la puissance K عندنا إلا كنا خدامين في G يعني G multiplicatif يعني loi de composition interne اللي هو fois راه كنديرو x à la puissance يعني كنديرو x à la puissance k اللي هي عارفينها معروفه. اما الا كان عندنا اللوا اللي هو ديال بلس راه فاش تنقول لنا x à la puissance k راه شنو كنعني ماشي تعنيش ليا بلي x fois x fois x نو كنعني ليا بلي x بلس يعني x plus x plus x plus x حتى هاد k هو داك شحال من فوا بيان سور. الوغ غنجي هنايا بحال هاد لوكادي اللي عندي ديال زد بلس عندي زد هو يعني ستان جروب. الوغ ستان جروب مونوجين engendré par 1. علاش طبقت لا ديفينيسيون ولقيت يعني باللي il existe يعني اشنو يعني il existe واحد x اللي هو اختاريته هو 1 par exemple tel que il existe واحد x appartenant à z quel que soit y في z يعني اختاريت par exemple 2 راه شنو كتساوي ليا يعني 1 plus 1 اللي هي 2 fois 1 وهاد 2 شنو هي 2 راه هي ك حيت هنا عندي لوا 2 بلس. ندوز لوتر اكزومبل. الوغ قلنا يعني بلي هاد زد راه سي ان جروب مونوجين engendré par 1 وهاد 1 اللي هو جينيراتور يعني جينيراتور دو زد بلس. ندوزو لوتر جروب اللي هو ديال لي كلاس موديلو. الوغ زد 5 زد بلس هاد لو جروب سي سيكليك. علاش سيكليك يعني سي ان جروب مونوجين بلس هاد جروب مونوجين يعني عنده دي نومبر اللي هما فيني اللي هما 5 الوغ 5 éléments يعني كاين 0 و 1 و 2 و 3 et 4. الوغ غادي نجي انا ل 1. الوغ 1 c'est-à-dire يعني مثلا اشنا هي الزد يعني الزد الا بغيت نعرف انا زد يعني لي زيلمون ديال زد 5 زد يعني اشنو كتساوي هي 0 1 2 3 حتى ل ان موان 1 اللي هو سي 4. فوالا يعني لي كلاس ديكيفالونس دو 0 كلاس لي كلاس ديكيفالونس دو 0 ا 4. الوغ غنجي انا ل 1. الوغ اشنو هو 1 غنبقى نزيد عليه الوغ نزيد عليه 1 ستادير شنو تعطيني اولا سي 0. الوغ هنا
0 plus 1 حيت engendré par 1 يعني 1. 1 plus 1 c'est 2 et 2 plus 1 c'est 3 et 3 plus 1 c'est 4. Voilà. Voilà voilà les classes modulo de sous-groupe 1 يعني فيها 0 1 2 3 4. يعني في هذا لوكا نقول باللي z 5z يعني engendré par هاد sous-groupe اللي هو 1. alors وهاد 1 اللي هو c'est un générateur. علاش؟ لان لو نومبر هنا لاحظتي لو نومبر ديال هو 5 وهنا عندي لو نومبر يعني زد 5 هو كتساوي هاد السو جروب هذا. الوغ سيت 1 نقول 1 سي ان جينيراتور. ندوز انا ندوز عاود ل 2. باش ندوز ل 2 عندي قلنا 0 توجور كاين اللي هو ليليمون نوتر. ندوز يعني نزيد 2 نبقى نزيد ب 2 يعني طبقت انا غير لا ديفينيسيون هنا اكس على بويسونس كا غير قلنا هنا حيت عندي لوا دو بلس. الوغ غندير يعني ندير اكس بلس اكس اللي هو 2 بلس ما غنديرش فوا. الوغ اش ولات عندي 0 بلس 2 سي 2. الوغ اي 2 2 بلس 2 سي 4. فوالا 0. الوغ 2 بلس 2 سي 4. Et 4 plus 2, c'est 6. Alors, 6 هي. Alors, on dit 0, c'est 0 plus, alors 0. 0 plus 2, c'est 2. 2 plus 2, c'est 4. Et 4 plus 6, c'est 2. Alors, غادي نرجع هنايا. Alors, قلنا 0. 2, 2 plus 2 c'est 4, 4 plus 2 c'est 6. Alors 6 le reste par division sur 5 c'est بقات ليا 1. Voilà. عندي alors نزيد عاوتاني 1 plus 2 c'est 3. Voilà. Ou 3 plus 2 3 plus 2 c'est 5. 5 اللي هو 0. انا رجعت 0 c'est un groupe cyclique. alors سوا باش تنبغي نحسب يعني هاد لي زيلمون دو هاد السو جروب غنبقى تزيد بجوج يعني نبدا من 0 زدت عليها جوج يعني سي 2 2 عاوتاني نزيد عليها 2 سي 4 و 4 نزيد عليها 2 يعني اللي 6 بقات ليا 1 و 6 سوا نزيد مثلا 6 نزيد عليها 2 الوغ سي 8 يعني نقدر ندير 8 يعني احنا عندنا ديفيزيون باغ يعني اكليديان دو 8 sur 5 غتبقى ليا 3. فوالا. الوغ نجي ل 3 اش كتساوي 3 هي 0 بيان سور ليليمون نوتر 3 plus 3 c'est 6 et il reste 1 ou 1 plus 3 c'est 4. Voilà. Et 4 plus 3, 4 plus 3 c'est 7. 7 sur 5 reste 2. 2 plus 3 c'est 5. Alors 5 il nous reste 0. Alors ارجع 0. Alors voilà. يعني une fois نلقى ليليمون نوتر نحبس صافي. يعني حيت لوردر ليليمون نوتر تلقى ليليمون نوتر تما كتحبس وكتسد يعني كتقول فوالا تما اخر اليمون عندك. الوغ غنجي هنا 4 شنو بقى ليا عندي 0 بيان سور سي 4. 4 plus 4 alors c'est 8. il nous reste par 5 il nous reste 3. 3 plus 5 non 3 plus 4 c'est 7. Sur 5 il nous reste 2. 2 plus 4 2 plus 4 c'est 6. Divisé par 5 il nous reste 1. 1 plus 4 c'est 5. Divisé par 5 il nous reste 0.
alors on s'arrête là. Voilà. Alors, on peut dire هنايا بلي اشنو كنروماركيو بلي soit 1 2 3 4 هاد les éléments كاملين sont des générateurs de Z يعني 5Z. علاش sont des générateurs قلنا parce que يعني اصلا قلنا des éléments يعني عنده يعني des éléments finis واللوردر ديال هذا هو اللوردر ديال Z5 يعني كاع 5 éléments 5 éléments 5 éléments alors sont des tous les sous-groupes sont des يعني engendrés par واحد les générateurs. دابا غندوز l'ordre d'un élément. اشنو هو l'ordre d'un élément? Définition: soit G un groupe fini, soit A appartenant à G. L'ordre de A, c'est l'ordre du sous-groupe يعني crochet A est égal à la puissance K يعني K كاينه في Z. هذا هو l'ordre ديال définition ديال l'ordre. Théorème: soit G un groupe fini et soit G un élément de grand G et soit M l'ordre de G. Alors M est le plus entier naturel tel que A à la puissance M est égal à 1. Voilà un théorème très important. نعاودوها. قلنا soit G un groupe fini et soit petit g un élément de G et soit M l'ordre ديال هاد l'élément هذا ديال G. Alors M est le plus petit entier naturel tel que A à la puissance M هي 1. نديرو la preuve ديالها. démonstration: si إلا كان عندي n كيساوي واحد يعني c'est évident يعني باينه m est égal à 1 a la puissance يعني m1 est égal à 1. هنا غندوزو si m supérieur ou égal à 2. Alors on va montrer que g au carré jusqu'à gm g à la puissance 1 plus 1 contient au moins deux éléments qui sont égaux. يعني شنو كيعني ليا هادي؟ بلي يعني بلي contient au moins deux éléments يعني qui sont égaux. يعني غنبقى نحسب يعني الا كان عندي ام كبر من جوج يعني غنحسب جي على بويسونس 1 جي على بويسونس 2 لا يعني جي على بويسونس 3 يعني غنبقى واحد الوقيته غنوصل اللي هو نومبر فيني. غنوصل مثلا ليليمون نوتر باغ اكزومبل جي على بويسونس 4 باغ اكزومبل على بويسونس 9 ولا عطاتني 1 وزدت انا باغ اكزومبل جي على بويسونس 10 وصلت انا ل 9 اللي عطاتني ليليمون نوتر وزدت انا جي على بويسونس 10. فاش غندير جي يعني غيولي لي جروب سيكليك غادي نرجع اوتوماتيكمون غنحصل على واحد لو نومبر اللي غيتعاود ليا بوغ لا دوزيام فوا. هادشي اللي قال لك كونتيان او موان دو زيليمون يقدر يتعاودوا ليا 3 4 5 فين ما حبس انا غير نفوت هذاك يعني نفوت ليليمون نوتر نفوت بلا بويسونس يعني باغ اكزومبل جي على بويسونس ام كيما قلت يعني وصلت ليليمون نوتر يعني هو 9 مثلا لوردر هو 9 باغ اكزومبل يعني جي على بويسونس 9 ايكال 1 غير غنوصل جي على بويسونس 10 اوتوماتيكمون غادي اشنو غيولي عندي؟ يولي عندي تعاودوا عندي دي زيليمون ستادير في هاد لوكا غيوليو عندي دو زيليمون سون تيغو. دونك اشنو كيعني لي هادشي؟ باللي كاين واحد ال يعني كومبري اونتر 1 اي ام تيل كو جي على بويسونس ال ايكال 1 يعني يعني باغ اكزومبل يعني وصلت انايا الان باغ اكزومبل حبست حد 10 فوالا وكان عندي يعني امتى وصلت انا ليليمون نوتر يعني لا بويسونس ديال الجي عطاتني ليليمون نوتر هو باغ اكزومبل 9 يعني اوتوماتيكمون هاد ال راه كاين بين 1 و 10 يعني هو 9 باغ اكزومبل عطاتني 1 يعني هادشي اللي كيعني ليا كو او موان يعني عندي واحد دو زيليمون سون تيغو. دونك يعني كما قلنا il existe واحد ال compris entre 1 et m tel que g à la puissance l est égal à 1. alors soit s يعني بوتي اس هو المين ديال
K appartenant à une étoile tel que G à la puissance K est égal à 1. فوالا اشنو بغيت نبين بهذا اس هو ام يعني هو المين باش غنبين هو m est le plus petit entier naturel tel que a la puissance m est égal à 1. فوالا انا وضعت يعني s est égal à المين ديال g à la puissance يعني ديال k appartenant à une étoile tel que g يعني a la puissance k est égal à 1. عندنا s يعني سي فورسيمون هو صغر من كيساوي m. يعني شنو غندير يعني هاد k يعني هو s يعني k يعني plus r يعني شنو درت لا ديفيزيون euclidienne de s يعني sur k. فوالا هو يعني k est égal à s coulomb plus r tel que r bien sûr strict صغر ليا من s. donc g à la puissance k à quoi est égal est égal à g à la puissance s fois k يعني ديال هادشي كامل fois g à la puissance r. فوالا وعندي هاد g à la puissance s fois k راه هي est égal à 1 bien sûr. علاش est égal à 1 لان خديت بلي هاد s هو المين ديال هذا يعني g à la puissance k automatiquement est égal à 1 يعني g à la puissance s يعني تعطيني واحد à la puissance k هو واحد يعني بقات هي g à la puissance r. فوالا يعني implique que g automatique à la puissance k appartenant à g carré jusqu'à g s moins 1. alors le sous-groupe de petit g, alors g crochet automatiquement c'est appartient à un g carré gs g à la puissance s moins 1. et comme m est inférieur ou égal à s, d'où alors يعني d'où m est égal à s. عندنا اشنو حصلنا s يعني صغر من m وهنا اشنو ولات عندي m اللي هي صغر من s. alors اشنو كنقول باللي m est égal à s. donc يعني انا ديمونطريت باللي m est le plus petit entier naturel tel que a à la puissance m est égal à 1. دابا غادي ندوز للتيوريم دو لاغرانج. التيوريم دو لاغرانج شنو تتقول ليا soit G un groupe fini et H un sous-groupe de alors soit G un groupe fini et H un sous-groupe de G. voilà قلنا G un groupe fini et H un sous-groupe de G. alors l'ordre de H يعني الكاردينال ديال sous-groupe H divise الكاردينال ديال G. فوالا حنا غادي نحاولوا ان شاء الله نديمونطريو هاد التيوريم. alors preuve. alors pour la démonstration اشنو غنحاولوا شنو هي الفكره هو ناخذ واحد الجروب. هنا شنو كيعني بلي هذه لوردر دو اش ديفيز لوردر يعني فما خديت واحد سو جروب من جي لوردر ديالو يعني عدد لي زيليمون ديالو ديفيز العدد لي زيليمون ديال التوتال ديال جي. يعني سيتادير شنو هي الفكره هو خصني هاد جي يعني خصني نقسمو يعني كيعني لك باللي يعني راه سون دي ريبارتيسيون يعني مكون واحد لي بارتي اللي هما عندهم لو ميم كاردينال يعني اون لي ميم دي زيليمون. alors اشنو غادي ناخذ سوا واحد اكس يعني غناخذ واحد البارتي انا اش يعني ان سو جروب اش سوا اكس نابارتيان با اش ناخذ اكس هنا يعني هاد تيل كو اش اكس شنو كتساوي ليا هي بوتي اش دو اكس تيل كو اش ابارتونون ا اش. يعني خديت لنا واحد الجروب هذا هو الجروب اللي خديت انا اللي هو اش فوا اكس. alors اكس ما خديتوش في اش يعني نابارتيان با اش خديتو في هاد لابارتي هادي اللي هي كاين في الجي ولكن بيان سور ما كاينش في اش. alors هاد لو سو جروب اش اكس اش فوا اكس alors غادي نمونطري باللي l'intersection ديالو مع h automatiquement c'est l'ensemble vide. alors on va montrer que hx intersection avec le sous-groupe h automatiquement يعني est égal à l'ensemble vide. supposons حنا انا supposé باللي
اش اكس باللي هاد لابارتي هادي خديت واحد البارتي من هنا باللي كاينه في اش. فوالا يعني سيتادير باللي اش موان زان، يعني بما ان عندي انا اش كاينه في اش، يعني اوتوماتيكمون اش يعني المقلوب ديال اش هو كاين في اش غران اش. فوالا يعني عندي الحق نضرب هنا في فوا يعني في المقلوب. الوغ يعني المقلوب ديال هذا اش بما ان كاين في اش، الوغ هادشي كامل راه كاين في اش. فوالا يعني هذا اش موان اش موان 1 فوا اش اوتوماتيكمون سي 1 l'élément neutre de يعني l'élément neutre de G. alors اللي هو bien sûr l'élément neutre de H يعني parce que ce groupe. alors تبقات لي هنا x يعني 1 fois x c'est x appartenant à H، وهادشي كيتناقض عليا مع انا مع x n'appartient pas اللي خديتها من الاول ما كنتميش ليا الاش. دو يعني شنو غنستنتج بلي اش اكس يعني لانترسيكسيون اش اكس هاد لو سو جروب مع السو جروب l'intersection ديالو est égale à l'ensemble vide alors sont disjoints يعني c'est-à-dire يعني كاين الفرونتيير بيناتهم ولكن ما يعني هاد لي زيلمون ديالو يعني ما كاينش شي اليمون كينتمي فيهم بجوج. فوالا دابا يعني اشنو غادي نمشي اشنو مازال ليا يعني بينت دابا باللي لانترسيكسيون ديالهم ايتيغال لونسومبل فيد. اشنو مازال ليا خصني نبين باللي الكاردينال ديال اش هو الكاردينال ديال اش اكس يعني ستادير باش يكونوا سون تيغو يعني يكونوا متساويين. فوالا alors on va montrer que le cardinal de hx est égal à cardinal de h. soit ناخذ واحد l'application اللي كتلي ليا هاد l'ensemble vers h يعني une application qui lie يعني l'ensemble de départ c'est h ou l'ensemble d'arrivée c'est hx. voilà يعني f défini de h vers le sous-groupe hx par le petit h appartenant à h et h fois x. فوالا يعني شنو خصني نبين باش نبين الكاردينال متساويين؟ خصني نبين باللي هاد لابليكاسيون سون بيجيكتيف. فوالا باش نبينها بيجيكتيف اشنو خاصني باش نبينها بيجيكتيف سيتادير خاصني نبينها باللي انجيكتيف او سورجيكتيف. pour la surjectivité alors f est surjectif par construction يعني par construction elle est surjective. بقى لي خصني نبينو باللي يعني انجيكتيف يعني l'anjectif يعني عندي بزاف ديال لي ميثود نستعمل لا ميثود ديال الكير soit h appartenant à ker de f est équivalent à f de h bien sûr est égal à 0 équivalent à h fois x est égal à 0 et comme x bien sûr c'est différent à 0 d'où h est égal à 0. voilà يعني بما ان بما ان يعني قلنا اش يعني اكس ديفيرون ا زيرو دو اش est égal à 0 دونك الكير ديال اف est égal à 0. conclusion f est bijectif d'où le cardinal de hx est égal au cardinal de h. voilà يعني اشنو بينت انا باللي هاد لو سو جروب de h est égal à sous groupe de hx et ainsi de suite. la même méthode غادي نقسم عاوتاني ناخذ واحد ليليمون باغ اكزومبل هنايا وندير لا ميم تكنيك ونبقى في الاخر شنو غنحصل على دي بارتي اللي هما سون تيغو وعندهم دي ميم زيليمون. الوغ عندي حصلت على اش غنقول يعني حصلت على واحد يعني هاد لو جروب كامل قسمته على لي سو جروب اللي عندهم نفس دي زيليمون. الوغ اشنو غادي نقول باللي كاين باللي راه لوردر باغ اكزومبل هنا باغ اكزومبل سوا كان لوردر هذا ديال ان لوردر دو جي تيغال ان اشنو كتساوي ليا لوردر ديال هذا زائد لوردر ديال هذا زائد لوردر ديال هذا حتى جوسكا ار انا تساوي تيغال ار فوا ام. الوغ غنقول باللي ام ديفيز ان و ام هي لوردر باغ اكزومبل لوردر دو اش ديفيز لوردر ان سي لوردر دو G. voilà la preuve ديال théorème de Lagrange. في la séance prochaine inchallah غنحاولوا نديروا des exercices و on se verra inchallah في les vidéos prochaines.